وشتاوي دمصي مسمع ناتين ناي عالمن ناي أملاخن ناي سيطانن خميك فولتو يخل وشتاوي دمصي بحرينا نازمت أن حسابات مالتي ناي أملاخ مخانن نمفلت زي سماش كبيدا يكون مزحفتي جزي complicated إنه زخنا أملاخ مزي تجليتو كم زجزارو نعم عينت بهلك اللي ناخل بتعمل جيجا يزي ناي سيطان متصوتي خوك جبرنا نجزاهير فقاد مزحتي تجلس أي مزح قدس تجلس أي مزح قدس نحر زينا نبخوين ناقن وين كلك قدسكو جبريل مزي خمزيلو ومكائل خمس لا قوم إلا نصبنا هون بابيلو مكائل بابيلو جبريل نرنا هون that's not سوم مكائل جبريل تتجلس لهم قدسا مزحفتن بيوم صليوم سجيدوم اسم منفس قدس تحر 3-4-5-6 عمت أخو ما عند dedication مستقمت وكوني خالي حنا قد حر رعت معلتي حد قدلم بيونا جبريل مع استزاربني سواء حيزوكي حتى له مسيره خوكون بزوكي تبلو خنبل of course that's not gonna happen ولا so توانا خميجرنا نفلتو ما تحبوا تستنبينا نجزاهير فقد نفلتينا تايو هيوتك زاهر تاي فقد زاهر ما كنفلتو كينا من مخان تاي فوتو كلاي تطمئنا وشتنا منفس قدس علنا دو مس منفس قدس زسمره هيوت كنبر خلنا املاخي مرحنا نعاب زيا تجليز بزخ يدا خون نزلنا وشتنا لنا اشتي دمصي زي اغبر تول ግን ዛገበር زي اتبلس مس መጽሐፍ ቅዱስ ተቃራኒ ነው ይተحተው ወደ ተቃራኒ አቤተ ክርስቲያን ሰምዖ ዘለና ትምህርትታት ይቃራኒ ምን አለው ተጣራጢርና ኻን ንስሐቦለና ወይ መንፈሳዊ መራሕቲ ሕዋትና ክልወና ይኹል መምሃራና ብዘ ኸይና እዚ ሓሳብ ትመጸንላስ ታያ እርግጠኛ ይኹንኩን ወለም ወደ ሶም ኻኒ ሕጉዝና እዩ ግን ዋና መሰረቱ መጽሐፍ ቅዱስ መንባብ ምስ እግዚአብሔር መንባር ቅዱስ ቁርባን መቅባል ናይ ንስሐ ህይወት ተሐሊና ናይ አምልኮት ስርዓት ንተሳተፍቲ ተኮይና ምስ መንፈስ ቅዱስ ኣለና መስለኩም ደ እግዚአብሔር ይቅርታ ፈቃደ ይፈልጥ ካይን ዘለኻ መስለኒ ይብለና كني imagine كم عين سأملاها دي زلنا ملاهنا no السوز هو النجار تهليه he will make sure that we get it ولا كدليلنا قوية كسماي توري دس قال لي سمعتيس فعادنا مقلات خاقم دزي أي أنت نزولي كونه rarely maybe حد سبتاي كلي خل أنا اسمنيكم رأو أكليكم رأو هو تيستعيو قدام ديك أتويس مرعيكم رأو أنزل حد كذي بزح فلسفنا يرأي إجن استيل نزم ملسو استيل مصحف قدس من باب منفسوي هوت مهار زاهر لبنا خاي مرحلة 100% مرحلة يلوكم أنا زاهر سخدنا بز قدام زي ما نكسي تخوني إخينا أنا هم زند حساكوس كمرعي يلس كلك مرعي دالك زاهر أيت مرعي نخ قدام أتوي لنزوال النساب يبلي هو تيري فلت أنا هم إلى ويزخنا جرزاير نجيرني تجليت لي منام هم كم كسرنا خوينا بقى بزريو بزنبوه لنفسي بزمرمرة أنا عودتي أبزي وزت خوينا بزبلة عودتك خواني لازم أمن الهوات زي ميتاچن فقرنيرني ناي ميتاچن تختل تريا يا تواتني لنا هاتي مالتي تعيس الخايف اللي تاني so السوء منفسها ما رحتنا أنا هوتنا لو مصحف قدسنا نبى منفسها هوتي هلونا نجزاهير فقد تعال مستقلت زي extremely rare زخنا case يو እግዚአብሔር probably እዚህ ኮነን ይልዛረውና መጽሐፍ ቅዱስና ንቦን ነሮዮ ሲጀመር ነጻ ፈቃድ ምታይ ይሄብና እግዚአብሔር አምላክ ዘሐሰብ አምሮን ምታይ ይሄብና እንድሕር ሁሉ ነገር ዲክቴት ዝገብር ኮይኑ እዚህ እዚያ ክትገብር እዚያ ከም ዘለ እንድሕር ዝብለና ኮይኑ ንምታይ ርእሲ ይብና ዘሐስብ ርእሲ حاسيبو استلتيلو زمرز مرجع نمتاي فري ويل نمتاي بنا سستاي مالتي ما بزحتو يجزي احنا حاسيبنا صبو زخون نجر نوعلنا انا امنت ام مصنعتين فيرس خوني خل اتس اوكي انا حاسيبه تاي فوتو انا اوكي من باباي فوتوني كالكوليشن از فوتو سو انجينيرينج كصنا تاي تصنع خو زي سلشين تايو كمبيوتر كسرح له بقى من ما يسلشين مولو ليت كحدري خلي اوكي ساك مرصاي زهر تاي قبري وارخو أنا دكتور يكون زدل من باب كوي فوتوني جن كتاجلي تسرحوا سلاز فوتو يوارهم تيجمالو تردينا له سو بمخنيات يجزاير زحسب حلينا نزعف قاد ذهبنا بمخنيات دس يلوي إحنا دس بلنا نقري بارخلنا يمدهني على سخاز بل كان يزدلي ويخاني إنه زي أبزي أدخلنا لوازولو rarely
እግዚአብሔር እንታይ ፈቃዱ ዘይኮነ ሓጢኣት ግልጽያ ንሰብ ምጉዳእ ንነፍስና ምጉዳእ ፈቃዱ ይኮነ ንሰብ ምጥቃም ንነፍስና ምጥቃም ፈቃዱ ንሕና ድሕነት ፈቃዱ እና ግን ሞር ንፈልጦ መንፈሳዊ ህይወትና ከዓቢ ከሎ to be honest this much confusing ኣይኮነን ኣብ መንጎ ትምኒታትን ድሌትን ሕልምን ራእይን ዘሎ ኣፈላላይ ትምኒትን ድሌትን ኣሕሊና ዘለዎ ነገር ፊልም ነገር ይወር ዓላማና ራእይ ክንብል ከለና ግን ወይ ድሪም ራእይ ክንብል ከለና ግን ታይ እንሄ ድራይቭ ኣለዎ ወደ ወይ ኻኒ እዚ ክገብሩ ኣለኒ ዝብል ውሳኔ ኢሎ ማለት እዩ ዓላማ ኣትሊስት ክልወካ ከሎ እዚ ዝልካ ኣሚጥካ ኣለኻ ማለት እዩ ስለዚ ትምኒት ድሌት ብቻ ዘይኮነ ታይሎ ውሳኔ ኣለዎ ውሳኔ ተሃልዩ ኻኒ ታይ ክቅጽል እዩ ጻዕሪ ክቅጽል እዩ ውግእ ክቅጽል እዩ ዓላማኻ ከም ጨርቅ መገዲ ተዘርግሐ ይኾነን ወደ እግዚአብሔር አምላክ ተገልግል ትወጽእ ከለኻስ ንመከራ ተዳሎ ይብለና መጽሐፍ ቅዱስና እሱ እዩ ዓላማ ዘለዎ ሰብታ እዩ ፎከስድ ወደ ሐሳቡ after ዓላሙና ዓላማው ያ خلአይ ድልው እዩ ሳሳይ ውሳኔው ዝወሰነ ሰብ እዩ ራእይ ናይ ጻዕሪ ሰብ ይሆናልና of course ትምኒታት ድሊታት ክለውና ከሎ ናብ ዓላማና ናብ ራእይ ንቕይሮ ጽየሩ ዲ ማይኾን እንዲዮም ኢልና ሓሲብና ንቕይሮ ንኸሊና How reading the Bible and engaging with the Word of God helps have a guide or a voice that is godly. Okay, already ተዛረርና ነገር ትውሽጥና ዘሎ ድምጽ ንሰምዖ ገለ ዝበልናይስ መጽሐፍ ቅዱስ ተንቢብና ቅዱሳን መጽሐፍቲ ንገላበጥ ኮይና ንጽልት ኮይና መንፈስ ቅዱስ አውሽጥና ዝሓደረና ኮይኑ ምስ እግዚአብሔር ነበር ቁርባን ንቀርብ እንድሕር ኮይና ናይ ውሽጥ ቮይስ ዝመጽእ already ትናይ ኣብ ቅድስና ህይወት ስለ ዘለና ኦር ኣብ መንፈሳዊ ህይወት ስለ ዘለና ትውሽጥና ድምጽ ንሰምዖ ሓሊ ኣይኾነን እንደውም ሓደ ግዜ ሰይጣን ናይ ሰይጣን ድምጽ ክመጽእ ከሎ ናህና ከም ዘይኾነ እግዚአብሔር ከም ዝኾነ ንምፍላጥ ጣዕሚ ቀሊል ምክንያቱ ስትሬንጅ እንግዳይ ወደ ሓድሽ ነገር ሓደ ግዜ ስፔሻሊ ኣብ ጸሎት ህይወት ዘለና ሰባት ታይ መጸና ጸርፊ ሕዋትና ይጻረፍ ንጻድቃናት ይጻረፍ ንእግዚአብሔር ይጻረፍ ወደ አቦና ገዳም ታይብና ነይሮም ንዓቆ ይብሉና ነይሮም ሞር አቴንሽን ብዝሃብኩ ቁጽሪ ወይ መኒው ታዩ ዝምናም ዝበልክን ቁጽሪ ደስ ይዝብሎ ሰይጣን ትዕቢተኛ ስለ ዝኾነ ከም ክብር ስለ ዝፈቱ ማለት እዩ ግን ታይብና እሱም ኻን ትፈልጣን እወ ሕደጎ ቀጽላ ይብልና ጸሎት ክንቀጽላ ምንባብ ክንቀጽላ አገልግሎት ክንቀጽላ ንዓቆ ይብሉና ንምንታይ ዜናና ምዃኑ ምንታይና ንፈልጡ ኩሉ ሻዕናና ዝኾነ ታዩ ናይ እግዚአብሔር ቃል ለሚድና የና ንፈልጦ እዩ ፋሚሊያር ኢና ወደ حدش يخونن ناي بعلنا خان كل شعنا معنا نوصوت هاي نزهير نمسكن نصلي مس زهيرنا زلنا انبر زعللو من እግዚአብሔር ቃልዩ هاي ناوشت اي انبوت صبو اندحر ኮይኑ تزمت voice ናይ እግዚአብሔር ዲ ይኮነ ንምፍላጥ ከቢድ ይኾን ናይ እግዚአብሔር ትኮን ምስ ናይ እግዚአብሔር ቃል ምስ ናይ እግዚአብሔር ፍቃድ ምስ ናይ እግዚአብሔር ስራሕ ዝራኽዎ ዝፈልጦ ዘንብቦ ህይወቴን ኣብ ካልኦ ሰባት ህይወትን ዘሎ ታይ ዝጣዓሚ ትናይ ውሽጥ ድምጽ ዋላ ማለት እንድሕር ዘይኮነ ኸኣኒ ምስኡ ዘይጣዓሚ ወደ ስለዚህ ይፈልጦ ኣለኹ